زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ دروت ءُ درہبات ءُ سلام۔ رژن ءِ سرچمگ ءِ مراگش ءَ منی سرجمیں بلوچ راج، دنیا ءِ ہرچ ہند ءُ دمگے ءَ نشتگ ئے وشنود بات ئے۔ مروچیگیں مئے کسہ ءِ یا داستان ءِ نام انت سوداگر۔ ہست ات یک روچے روزگارے، ہست ات یک سوداگرے کہ نامداریں سوداگرے ات، مزنیں سوداگرے ات۔ اے سوداگر ءَ 300، 400 نپر کاردار داشتگ ات ءُ ہمینچو ہم اشتر ءُ ہر ءُ ہپسی داشتگ ات ءُ ایشی ءَ یک تجارتی قافلہ ءُ کاروان ءُ گلگے ہست ات کہ دنیا ءِ دیر دراجیں ہند ءُ دمگاں پہ سوداگری واسطہ شتگ ات۔ ایشی ءَ 20 وتی واسطہ بزاں زہمجن ءُ کماندار ہم گچتگ ات کہ ایشی ءِ سک ءُ جنگ ءُ مشکل وہد ءَ پہ، گڑا پہ مڑ ءُ جنگ ءَ تیار اتنت ءُ گون اتنت۔ ءُ اے یک گوادر ءِ ڈولیں تیاب بندنی ءَ اتکگ ات وتی واسطہ مال ءِ بندگ ءَ ءُ ہمدا ایشی ءَ یک کاترے دوست بیت۔ کاتر ہنچو کہ ہما زمانگ ءِ مردماں شریں ہپس، شریں ہشتر ءُ شریں ہر جاہ آرتگ انت۔ کاتر بزاں ہپسے گوں ہرے پدریچ ءُ نسل ءُ کٹمدان کہ آئی دوئینانی جپتی ءَ چہ رند ہمے کاتر وجود ءَ کہ ایشاں بلوچی تو گوشاں کاتر کہ ہپسا چہ کمو کستر انت ءُ ہرا چہ مستر انت۔ یک واجکاری ءَ یک شریں کاترے گون ات کہ باز توسیپ کت، ایشی ءَ گرانیں قیمتے دات، ہمے سوداگر ءَ ہمے کاتر زرت۔ ءُ ایشی واسطہ یک گتانے جتائیں بزاں تمبوے جنگ بیت ءُ ایشی ءِ واسطہ دو نپر دارگ بیت، کاردار دارگ بیت کہ ایشی ءِ چار ءُ سنبھال ءَ بکننت ءُ آپ کاہ ءُ کدیم بکننت۔ ہمے دابا یک روچے ہمے سوداگر گورا یا انگریزے ات۔ گوشتی، واجہ، ما جست پرس کتگ، منا سپری ءَ روگیگیں، ما اشکتا شما روئے چو بمپور نیمگا۔ نی منا اگاں وتی ہمراہی ءَ ببرے، ما شمئے منتوار باں، ما شمئے میار باہوٹی ءَ لوٹاں۔ گڑا سوداگر ءَ گوشت کہ تو مئے باہوٹ ئے، ما بلوچ ایں، تو مئے برات ئے، تو مئے ہمراہ ئے۔ ءُ ہمے شپ ءَ نی مزن بانگواہ ءَ کہ وہدے گلگ ءَ کہ لڈ ءُ بار کنگ بنگیج کت ءُ مردم پاد اتکنت ءُ دیم پہ سپر ءَ رہادگ بیتاں، شتاں۔ داں اے روچ ءَ سپر جت ءُ یا اسر نزیکی ءَ یا جاگہے اے گلگ ءَ بزاں ہرد کت ءُ داشت ءُ ہمدا مردم ورگ ءُ چیز تیاری ءَ گلائیش بیتنت ءُ داں مردماں ورگ چرگ وارت ءُ وپتنت ءُ مزن بانگواہ ءَ کہ پہ لڈ ءُ بار ءَ پدا کہ جار پرینگ بی، مہلوک پاد اتک۔ گڑا اے انگریز پاد اتک، ایشی ءَ چارت کہ منی کیسگ ءَ، منی ہردا ہما زر بیتگاں، آ زمانگاں ڈوکے بیتگاں، سکہ بیتگاں، یا گدے تیلی انت توکا بیتگاں، اے منی گوما گون نہ، منی ہردا نیاں، برگ بیتگاں۔ اے گنوکیاں گپت ءُ اے میدان میدان ءَ شوہاز ءَ لگت کہ ما سوداگر ءَ چاراں، واجہ ءَ اے گپا گوشاں کہ منی گوما منی چیز برگ بیتگاں۔ داں بازیں تر و تابی ءَ رند یک جاگے سوداگر ءَ ڈیک دات، ہاں، ترا ہیر ایں؟ گوشتی، واجہ بیا کہ منا اے ویلا گپتگ کہ دوشی من واب کپتگاں و منی زر منی گورا چہ برگ بیتگاں واجہ۔ گڑا اے سوداگر یک برزیں جاگہے ءَ اوشتات و جاری جت کہ او منی گلگ ءِ مردماں، ہرچ کاری ءَ کہ دزگٹ ات، ویلے کن ات و درو نزیک ءَ بیایت۔ مردم کہ نزیک ءَ اتکنت، سوداگر ءَ گوشتانک دئیگ بنگیج کت و گوشتی، او مردماں، مارا یک مہمانے گونیں و مئے میار باہوٹیں و اے مئے میار باہوٹ دوشیگیں شپا ایشی ءِ زر دزگ بیتگاں و دز چہ ڈنا نیاتکا، چہ مارا و شماریں۔ و اگاں شما لوٹے کسی نام ظاہر مہ بی، گڑا منی گدان و تمبو ءَ ہمے زراں بے تواریگا نیم ساعت توکا بیارت و ایر بکنت و ہچ کسا ہچ۔ اگاں نہ رندا آ مردم گرگ و سزا دئیگ بی۔ گڑا نیم ساعت نہ ساعتی ءَ رند سوداگر ءَ وتی شت و گدان چارت، تمبو چارتی، دا کسا ہچ چیز ایر نی۔ گڑا پدا جاری پرینت و پدا گوشتانک دئیگا لگت کہ او منی گلگ ءِ مردماں، مرچی لڈ و بار کوتاہ انت، مرچی ما نندین و وتی ہما مہمان ءِ دزا شوہاز کنیں و درو بیائے مچ بئے منی نزیکا بیائے۔ مردم گلگ ءِ درو آتک و نزیکا سوداگریگا مچ بیتاں۔ و سوداگرا ہما وتی کاتر ءِ واسطہ ہوں گدانے جتگ ات و ہما نزیکا یا ہما تمبو ءَ۔ و سوداگر شت ہمے کاتر ءِ ہمے تمبو ءَ پترت و دمانی ءَ پد پدا در اتک و دیم گوں مردماں کت و گوشتی، او مردماں، دزا وتارا ہمے مئے مہمان ءِ چیز نیارتاں۔ ما اے کاتر گوندو داتا۔ ہرچ مردمے یک یکا اے گدان و تمبو ءَ پتران بئے، یک یکا اے کاتر ءِ دمبا دست بجنے۔ ہرچے کہ دزیں، دز انچو کہ کاتر ءِ دمبا دست بجنت، آ سرگا لگی و دز ظاہر بی کہ کئیں۔ نی یک یکا مردم کہ درست رپ بیتاں، گڑا یک یکا پتران بیتاں۔ یک مردمے پترت ہمے تمبو ءِ تہا گدانیگا، پدا کہ در اتک سوداگر ءَ دست بوچ اتاں، گوشتی تو برو۔ پدا دگہ یکے آتک و پترت و آئی ءَ در اتک و سوداگر ءَ پدا دست بوچ اتنت و گوشتی تو برو۔ ہمے دابا ہمے سرپانی مردم روان بیتنت و ایشی ءَ دست بوچناں کتاں۔ داں یا وہدے یا مردکے پترت و پدا آتک و آئی ءَ دست کہ بوچ اتاں، جتی شہماتے۔ گوشی، بے غیرت، منا بدنام کنے، منا لوٹے نامدپ بکنے، ما بلوچ بزاں مہمان میار جلی ءَ مئے نام ءَ پولنگ بکنے۔ اے مرد منی باہوٹے، منی میارے، تو ایشی زر دزتگ، کجا ایشی زر؟ واجہ ما نہ دزتگاں، جت ایشی ءَ دگہ دو شہمات ترندیں و ہما کماندار و سپاہیگاں اتکاں۔ نی گوشتی، ہو واجہ ما برتگاں۔ برے کجا ایں؟ ہمراہی کتاں، مردم آتکاں جاگے، یہ سولی ءِ بنا ایشی ءَ کل کتگتاں، ہمے تیلی کشتی۔ ایشی ءَ داتاں ہما انگریز ءَ کہ بیا وتی زراں حساب کن۔ زر آئی ءَ حساب کتاں، گوشتی برابر ایں واجہ، زر منی برابر۔ گوشتی گڑا نی لڈ بوجا، چن و لانچ ءَ وتیگا بنا کنیت کہ ما شما رئیں۔ چن و لانچ و لڈ بار کنگ بیت و انگریز حیران ءَ کہ اے بلوچ ءَ اے چتو ترگیت کہ دز؟ بلوچ ءَ ایشی ءَ گوشتگ ءَ سوداگر ءَ کہ اے کاتر اگاں ہرچی کہ دزیں آئی ءَ دست بجنت، آئی دمبا سرگ ءَ لگی، کاتر ءَ و نہ سرے، و ایشی مرد دز چتو درگیت؟ نی ہمے جیڑگ ءِ تہا ءَ کہ ایشی ءَ موہ نہ رست، سوداگر ءِ جست پرسا شت، راستی نیمگا، چپی نیمگا شتگا، چپی نیمگا شت، سوداگر دیم، گلگ دیما مان ترتگا، دیما شو، پشتا داں ڈیکی نہ دات و ملاقات نہ بی ایشی ءِ، داں شپ بی۔ ایشاں یا عصر ءَ جاگے داشت و اے شت، چارتی سوداگر عصر نماز ایں۔ پدا کمو رندا تاں مغرب بی، مغرب نماز ایں۔ اے پدا اتک، عشاء وہدا شو چارتی، پدا نماز ایں۔ اے نماز ءَ گیش نہ، باز نماز کناں بلوچ مسلمان۔ اے مہتل بی، داں واب کپت و نیم شپا پاد ات، پدا شو چارتی داں سوداگر تہجد نماز ایں۔ اے انگا حیران بی انگریز کہ اے یکو نماز کناں، اے نشت بزگ ہمشی کشا۔ نشت دیا وہدے سوداگرا سلام ترینت، چارتی انگریز چم سور سور، گوشتی، ہاں، ترا حیریں؟ گوشتی، واجہ، ما حیران آں، تو گوشت کہ اے دزدا ہر وہدے کاترے دمبا دست بجن لٹکا سری، اشی و نہ سرے تو دز چتو درگیت، ما ہمائیناں، ما واب کپتگاں، ما سجیں شپیں آگاہ آں۔ گوشتی، تو انگریزی ئے، بلے تئی سر ہمینچو پر نبی، کاتر نی چے زان کہ دز کجامیں؟ شور واجہ تو دز چتو گپتا؟ گوشی، بلے دز ما گپتا، ما اے گدان بزاں تمبو توکا پترتگاں، ما کاترے لٹک سرا یا انترے بزاں عطرے یک شیشگے ٹلاتا ریتکا۔ نی ہرچ مردمے کہ پترتگ، ما اے دست بوچتگاں، ما چارتا انتر بو کناں، ما زانتا ایشی لٹک ہما دمب دست جتا۔ ما گوشتا تو برو۔ بلے ہما دز کہ بیتا، آ دز دلا جتا کہ ما ایشی دست بجنان و اے و سری منا پجا کری، ما و دزاں۔ ایشی دست نہ جتا ہرے دمب ہما کاترے۔ نی کہ اتک من دست بوچتا، ما چارتا ایشی دست انتر بو نہ کناں، ما زانتا کہ دز ہمیشی۔ گوشتی، آفرین باتیں ترا، او سوداگر، کہ واگن شما میار جل ات، واگن شما دانا ات، واگن شما دیر فکر ات۔ نی او شمارا آفرین باتیں، تو واگن باہوٹ دارگ و میار جلی لائق ئے شما۔ نی گوشگ مول مراد اشیں کہ بچا آ وہدی ہما سوداگر و تاجراں اے فکر کتگ، اے دیرچاری کتگ کہ مئے نام پولنگ مہ بیت و دزی مہ بیت۔ و دز، اے دزی ترے کمکے بہ بی، بلے اے بدنامی مزنیں بدنامی ئے۔ نی مرچی ما حیال کنیں کہ بلاہیں ملک و کشوراں، بلے مزنیں دزیاں وت دزگٹاں۔ مزنیں دزیاں وت کننت تو آہاں سزا نرسی، بلکیں یک کسانیں و غریب مسکینے اگاں پہ لاپ شوہازا نگنے اگاں بزیری پہ چہ شدا، گڑا آ دزی ء بہتام ء آ بند کنگ بیت و سزا دئیگ بیت و آ مزنیں دز و لوپر آ نام گرگ نہ بنت و واجہ گوشگ بنت۔ اللہ شمارا درستاں ہست و سلامت بکنت۔ اللہ گنجیں رحمتانی باہوٹ انت۔